اس ویلے اساں موجود ہاں منگلا ڈیم اور دریائے پونچھ نے سنگم پر، یعنی کہ اساں موجود ہاں جی پلاک۔ اتھے اچھی تے منگلا ڈیم اور دریائے پونچھ ملنے ہیں۔ پچھلے دیہاڑیاں چ بہت ہی بڑا ریلا آیا سی دریائے پونچھ وچ، او اچھی تے سدھا ٹٹھا آ منگلا ڈیم وچ، جس نی وجہ سوں منگلا ڈیم نی صورت حال روز بہ روز ہور سوں ہور ہی ہوئی رہی ہے۔ پچھلے دیہاڑیاں اساں آئے ساں، منگلا ڈیم وچ پانی نہ ہونے نے برابر سی، تاں ہن منگلا ڈیم آلموسٹ ہی فل ہوئی چکیا ہے۔ تقریباً 45 فٹ گنجائش رہی گئی ہے منگلا ڈیم وچ۔ عوام ہجرت وی کری رہی ہے، جائی رہی ہے ڈیرے اپنے پٹی تے اتھوں۔ ظاہر ہے منگلا ڈیم نا پانی چڑھی رہیا تاں عوام ڈیرے تاں اپنے پٹسی ہے نا۔ ڈیماں نے کنارے رہسن تاں ڈیماں نے اندر ہی رہسن ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو ہے، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ سبھاں سوں پہلے تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو۔ نہ اے انگلینڈ ہے، نہ امریکہ ہے، تے نہ ہی آسٹریلیا ہے۔ اے ہے اپنا پیارا ڈڈیال۔ اے ہے پار پلاک اور اے ہے منگلا ڈیم، جیڑا اس ویلے آلموسٹ ہی آلموسٹ فل ہویا ہوا۔ پچھلے دیہاڑے تساں ویڈیو ساڑی چیک کیتی ہوسی ہے، او اساں بنائی سی ہے دریائے پونچھ نی۔ دریائے پونچھ وچ ریلا آئی رہیا ہونا ہے اور ڈائریکٹلی ٹہنا ہے منگلا ڈیم وچ اچھی تے، جس نی وجہ سوں منگلا ڈیم آلموسٹ ہی آلموسٹ فل ہویا ہوا۔ تقریباً 45 سوں 46 فٹ اور ہوسی ہے تاں منگلا ڈیم فل۔ اس ویلے اساں موجود ہاں منگلا ڈیم اور دریائے پونچھ نے سنگم پر، یعنی کہ اساں موجود ہاں جی پلاک۔ اتھے اچھی تے منگلا ڈیم اور دریائے پونچھ ملنے ہیں۔ پچھلے دیہاڑیاں چ بہت ہی بڑا ریلا آیا سی دریائے پونچھ وچ، او اچھی تے سدھا ٹٹھا آ منگلا ڈیم وچ، جس نی وجہ سوں منگلا ڈیم نی صورت حال روز بہ روز ہور سوں ہور ہی ہوئی رہی ہے۔ پچھلے دیہاڑیاں اساں آئے ساں، منگلا ڈیم وچ پانی نہ ہونے نے برابر سی، تاں ہن منگلا ڈیم آلموسٹ ہی فل ہوئی چکیا ہے۔ تقریباً 45 فٹ گنجائش رہی گئی ہے منگلا ڈیم وچ۔ اس ویلے منگلا ڈیم نا لیول ہے 1196، یعنی کہ 1196۔ تاں منگلا ڈیم چ گنجائش ہے 1242 نی۔ سو منگلا ڈیم جیڑی گنجائش رہی گئی نا، او صرف 46 فٹ رہی گئی ہے۔ تاں ہور کچھ دیہاڑیاں چ اے منگلا ڈیم فل ہوئی جاسی۔ اے سیزن چلی رہیا بارشاں نا، روز ہی بارش ہوئی جانی ہے، جس نی وجہ سوں دریاواں وچ، نالیاں وچ سیلابی ریلے آئی رہے۔ او سدھے جائی تے ٹہنے منگلا ڈیم وچ، جس نی وجہ سوں منگلا ڈیم فل ہونا پیا۔ اج اساں اک نئی جگہ کنی تے تساں نی خدمت ہی حاضر ہوئے ہاں۔ اے اساں کھلتے ہاں جی بہت ہی زیادہ ہائٹ پر، تقریباً 1000 نے کول کال، بلکہ زیادہ ہی ہوسی ہے، اے اس نی ہائٹ ہوسی ہے۔ تے اے نیچے اساں کی منگلا ڈیم نا ویو نظر آئی رہیا ہوسی ہے۔ اے بالکل پار سامنے چیک کراں، اے وی ڈڈیال نے پہاڑیاں نے۔ اگر تساں اتھوں نیچے نظر مارو نا، تے لازمی چکر اچھنے۔ اگے نہ جا، اگر اگے جاسی نا تاں اسی چکر اچھسن تاں ہن نیچے جاسی ہے۔ روز بارشاں ہونے نی وجہ سوں کافی اتھے سلائیڈنگ وی ہوئی رہی ہے۔ اے نیچے جی تساں مٹی نظر آئی رہی نا، اے سلائیڈنگ نی وجہ سوں ہوئی ہے۔ او کافی اگے تساں کی بٹے وی نظر آئی رہے ہوسن۔ اے روز بارشاں ہونے نی وجہ سوں سارا سسٹم اتھا ہویا ہے۔ ویسے تے اساں نیچے جانا سی، تساں کی دریائے پونچھ اور منگلا ڈیم نا ویو چیک کرانا سی، جتھا منگلا ڈیم اور دریائے پونچھ ملنے ہیں۔ پر میکی اے ویو بہت ہی پیارا لگا سی، تے میں سبھاں سوں پہلوں تساں کی ایہا دسنے، تے اتھی انٹرو مارنے تے ویڈیو نا سٹارٹ کرنے آں۔ تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیارا ویو جی، بہت ہی پیارا ویو۔ ایہا جے ویو، ایہا جے سین تکنے واسطے عوام بڑے بڑے دوروں اچھنی ہے، پر انہاں کی پھر وی ایہا جے ویو نہیں ملنا۔ اج اساں تساں کی اپنے چینل پر اے ویو دسی رہے ہاں۔ اے تساں ہائٹ اک واری چیک کرو ہے کہ کتنی زیادہ ہائٹ ہے۔ اے جا پہاڑ کٹیا گیا تاں اس نی اتنی ہائٹ ہے۔ اگر اے جینوئن حالت ہی ہونا سی، اصل حالت ہی ہونا سی، تاں اس نی ہائٹ سوچو ہے کتنی ہویا۔ بہت ہی زیادہ ہائٹ ہویا یار۔ تاں چکر لازمی ہی لازمی اچھن وار۔ اے پار تساں کی گراں نظر آئی رہیا ہوسی ہے۔ اے وی گراں منگلا ڈیم نے اندر ہی ہونا ہے۔ جسا منگلا ڈیم نا پانی فل لیول پر جانا ہے۔ اجے کافی گنجائش رہی گئی ہے، تقریباً 50 فٹ گنجائش رہی گئی ہے۔ جسا منگلا ڈیم نا پانی فل لیول پر جاسی نا، تاں اے گراں وی اس منگلا ڈیم نے پانیاں نے اندر ہوسی ہے۔ تساں صرف اس جگہ سوں ہائٹ چیک کرو ہے کہ ہائٹ کتنی زیادہ ہے۔ او نیچے تساں چیک کرو جی، تساں اندازہ ہوئی گیا ہوسی کہ اس نی ہائٹ کتنی ہے۔ بہت ہی زیادہ ہائٹ ہے۔ ایک باری نیچے تکو نا، ایک باری اپر تکو نا، تاں لازمی چکر اچھنے، دماغ گھومنا ہے، تاں بندہ پھر پچھے ہی ہٹی جانا ہے۔ اگے جانے نے بارے سوچنا ہی نہیں ہے۔ اے ویو تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیارا ویو جی، بہت ہی پیارا ویو۔ اے پلاک روڈ ہے جس پروں گڈیاں اگے جائی رہیاں پلے نی طرف۔ جسا اس پروں گڈیاں جانیاں ہون نا، تے ویو ماشاءاللہ بہت ہی پیارا بننا جی، بہت ہی پیارا بننا، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اساں کی نہیں پتہ سی کہ ڈڈیال وچ وی ایہا جے ویو آئے۔ ظاہر ہے باہر نکلو ہے تے ایہا جے ویو لبنے، گھر بیٹھیاں ہواں تے ایہا جے ویو نہیں لبنے۔ اساں جگہ چینج کیتی ہے، ہن اگر تساں کی ہائٹ چیک کرانا، تساں کی اندازہ ہوسی ہے کہ واقعی اے جگہ بہت ہی اونچی ہے۔ اے تساں صرف ہائٹ چیک کرو جی کہ کتنی اونچی ہائٹ ہے۔ اس جگہ اساں کی صرف ایہا بوٹا پلائی نا نظر آئی رہیا، ہور اساں کی اتھا کوئی بوٹا نظر نہیں آئی رہیا۔ اساں اتھا ایک بکری وی چیک کیتی ہے جیڑی نیچوں اتھا آئی ہے۔ اس اونچی نکی پر اے بکری وی چرا کرنے سا آئی سی ہے، اے وی ہن گھر جلی رہی ہے۔ اساں تکی تاں اے وی ڈری گئی ہے۔ بکرو رانو، کتھے گئے سو؟ ہن چلے ہو گھر؟ باقی بکریاں کتھا نے؟ او چلیاں گیاں گھر۔ چلو جلو اے شاباش، تساں وی گھر ٹیمے نال، نہیرا پئی گیا نا۔ تے مالک سوہنے آکھسن اے، اج لیٹ کیاں آئے ہو؟ ٹیماں نال چھوڑ نا۔ بہت ہی خوبصورت ویو ہے جی، بہت ہی خوبصورت ویو ہے۔ اتھے اچھی نا تے پیسے پورے ہوئی گئے۔ اتھے نہ صرف تساں منگلا ڈیم نا ویو چیک کری سکنے ہو، بلکہ منگلا ڈیم نال بہت ہی خوبصورت سین وی چیک کری سکنے ہو۔ پلاک گرائیں نا، اے ماشاءاللہ تساں چیک کرو جی۔ نیچے ڈیم، پہاڑ اور سینٹر وچ پلاک گراں۔ بہت ہی خوبصورت ویو جی، بہت ہی خوبصورت ویو۔ اور اس نے سائیڈاں وچ سبزہ آیا نا، اس نا ویو ماشاءاللہ اپنا ہی ہے جی۔ ہور وی کافی زیادہ بکریاں سن، انہاں ماڑی آواز بجھی نا تے او وی باہر نکلی آئیاں۔ اے ہن اتھا چرا شرا کری رہیاں، ایسا ایسا ہن ظاہر ہے گھر جاسن۔ شام نا ٹائم ہونا پیا، تے باقی ویو اساں کی ماشاءاللہ بہت ہی پیارا لگایا۔ دریائے پونچھ نے سیلابی ریلے سوں بعد منگلا ڈیم نی صورت حال روز بروز چینج ہوئی رہی ہے۔ ادھا ڈیم دا دریائے پونچھ نی وجہ سوں بھرن گیا۔ اس جگہ اساں کی ویو بہت ہی پیارا لگا سی۔ میں جانیاں جانیاں تساں کی اے ویو سبھاں سوں پہلے چیک کرانے آں، باقی سین بعد دے وچ۔ نال تساں کی اگے نے سین وی چیک کرانے آں۔ بارشاں نی وجہ سوں اتھا سلائیڈنگ بہت ہی زیادہ ہوئی گیا۔ اے پر رڑی تے گئے نیچے ڈیم وچ، تے ڈیم ادھا تے انہاں پراں نی وجہ سوں ہی بھرن گیا۔ اجے ظاہر سیزن ہے بارشاں نا، اور بارشاں ہوسن تاں اس نی صورت حال ہور چینج ہی ہوسی ہے۔ اے تاں تساں منگلا ڈیم نا ویو چیک کیتا ہے۔ اس تو ہی پار ہے پہاڑ، تساں چیک کرو ہے۔ اے اس جگہ سوں وی اچی جگہ ہے۔ اگر بندہ اتھا چلا جانا، اتھا پورے علاقے نی ہوا لگے ہے۔ اور اتھوں بندہ واپس وی نہ اچھے، اتھا ہی ٹکا رہے پھر۔ اے میں ہے چلو تساں کی روڈ نا ویو چیک کرائی نا کہ اس جگہ سوں روڈ نا ویو کیسا ہے۔ ماشاءاللہ بہت ہی پیارا ویو ہے جی۔ اے نیچے ڈیم، پار پلاک اور اے ڈڈیال نیاں پہاڑیاں۔ انبلیویبل سین ہے، انبلیویبل سین ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ عوام ہجرت وی کری رہی ہے، جائی رہی ہے ڈیرے اپنے پٹی دے اتھوں۔ ظاہر ہے منگلا ڈیم نا پانی چڑھی رہیا تاں عوام ڈیرے تاں اپنے پٹسی ہے نا۔ ڈیماں نے کنارے رہسن تاں ڈیماں نے اندر ہی رہسن ہے۔ منگلا ڈیم وچ جانوراں نیاں وی موجاں ہیاں۔ اے وی چرا اتھا کری رہے، موجاں کٹی رہے۔ منجھاں، گائیاں، گھوڑے جتنے وی آئے نا، سارے منگلا ڈیم وچ اچھنے، اتھا انجوائے کرنے۔ کیاں کہ انہاں کی چرا جا ملنا نا اج کل، او منگلا ڈیم چ ہی ملنا ہے، اور کدھرے ملنا ہی نہیں ہے۔ اور اگر اگے پچھے جاسن، اتھا ایہہ جیاں نکیاں ہی ہوسن، تاں اتھا انہاں کول اپر چڑھن ہونا کونی ہے۔ سو اے منگلا ڈیم نا میدانی علاقہ ہے، اور چرا وی کافی زیادہ ہے، اور بتر وی روز ہی لگی جانا ہے۔ اور اے اپر تساں پلاک گرائیں نا ویو چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو جی، بہت ہی خوبصورت ویو۔ دریائے پونچھ جے اپر چڑھیا، عوام نیاں اتھا موجاں لگیاں ہوئیاں۔ کوئی لکڑی کڈی رہیا، کوئی سونا کڈی رہیا، کوئی کیا کڈی رہیا، تے کوئی کیا کڈی رہیا۔ ہر کسے بیڑی بائی ہوئی ہے، کشتی بائی ہوئی ہے، تے اپنے جگارے ہی لگا ہویا۔ منگلا ڈیم نا تساں ویو تاں کرسو ہی ہے۔ پر اس طرح تساں کی ٹھنڈا مٹھا شکنجی ملسی ہے، البخارے نی وی، نیمبو نی وی، اور ستو وی ملسی ہے۔ جیڑی چیز تساں لوسو جی، انشاءاللہ ہر ایک چیز ملسی ہے۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بہت شکر اللہ کا جی۔ اینڈ لائی اڑیا نے؟ ہاں۔ واہ جی واہ، اس کا مطلب ہے کہ ڈیمانڈ ہے کافی زیادہ ہے، عوام اچھنی ہے پینے واسطے۔ ظاہر ہے تائیں اینڈ لگایا نا۔ املی البخارا، نیمبو شکنجی تے گول گپے بھی نال۔ وہ بھی سسٹم لایا ہونے۔ اے تاں اپنی جگہ سسٹم ہے ہی ہے، ذرا گرمی نا سیزن ہے، اے تاں چلنا ہی ہے۔ گول گپے، اے عوام وی کافی زیادہ پسند کرنی ہے جی، انہاں کی کھانا۔ پاپے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اساں جس آئے آں، شربت ہی نہ مکی گیا۔ کیا ناں ہے پاپے نا؟ سعید۔ کے جاسوں؟ کے جاسوں؟ جرائی سوں۔ اساں ادھر جانے پھرنے واسطے، اساں ادھر آئے ہو پھرنے واسطے۔ اساں وی نہیں آخیا تاں آنے ہن اینڈ ہی لگا ہویا۔ منگلا ڈیم نا ویو کیتا نے؟ منگلا ڈیم نا ویو کیتا نے؟ اساں پچھے گئے ساں دریائے پونچھ نا ویو کرنے واسطے، راجدھانی پلے پر۔ تے تساں اتھا ویو کری رہے منگلا ڈیم نا۔ اپنے علاقے کی چیز اساں کی نہیں چنگی لگنی ہے۔ اساں ہن منگلا ڈیم چھوڑیا، ادھر گئے آں دریائے پونچھ نا ویو کرنے واسطے۔ اساں دریائے پونچھ چھوڑی تاں منگلا ڈیم نا ویو کرنے آئے ہو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کدھر گئے سو؟ سرکار گھروں ادھر آئے ہاں، اے نکے اندر پھیرنے تورنے تے۔ میں یہ پاپے ہوراں کی بائی رہیا کہ تساں دریائے پونچھ چھوڑی تے منگلا ڈیم نا ویو کرنے آسے آئے ہو۔ ادھر بھی گئے ساں۔ ادھر بھی گئے سو؟ ادھر گئے، اج اساں ادھر پھرنے تے آئے ہاں۔ اصل پارک ہی آئے ہو سو؟ آ، پارک چ آئے ہاں۔ تو اتھوں ہن تساں آخیا چلو۔ ہن واپس مڑی تے ادھر آئی۔ کیسا لگا ویو؟ سوہنا۔ اج موسم صاف ہونا سی، زیادہ ویو ہے۔ موسم بھی صاف ہے نال۔ اے انجوائے کیتا نے؟ اے انجوائے کیتا۔ کیڑا پیتا نے؟ پتہ نہیں کیڑا، املی آلا دتا نے مجھے۔ املی والا۔ اساں بھی پچھیا تھا، انہاں ختم۔ انگلینڈ ہونے آ، تو تھوڑی ویڈیو شیڈیو سپیشل تکنے تساں نیاں، اور بھائی ہور جڑے نے۔ او ایک بھائی ہور بھی ہے نا۔ ہاں۔ جزاک اللہ، شکریہ۔ جوس آخیا سی، پاپے ہوراں آخیا گلاس جڑے ملسن جو نکے ملسن، او بھی آنے سارے بندے بھگتی ہی جان۔ کیڑا چاچا آخیا نے؟ البخارا؟ املی؟ سچی پچھے تو نہ جے تک البخارے نہیں سمجھ لگی تو نہ املی نہیں لگی۔ انہاں نے سارے بندے ٹیسٹ کری کننا۔ نہ ٹیسٹ نہ کرو، نہ تھوڑا گوڈا گوڈا پانی جیبے ہور بہت۔ چلو جی، باقی جوس پینا، گرمی بھی ہے، ظاہر ہے، اے ضروری ہے۔ تو ہم لنگا ہی ہے پر ترنا، باقی تے ککھ نہیں۔ چلو، گرمی تے نسسی ہے نا۔ نیچے سو اساں آئی گئے ہاں پلاک پلے پر۔ اتھے کافی زیادہ رش ہے، عوام آئی رہی ہے اتھے ویڈیو بنانے واسطے اور سیلفیاں کرنے واسطے اور انجوائے کرنے واسطے۔ جیسا کہ تساں پہلو بایا سی کہ اتھے دریائے پونچھ اور منگلا ڈیم نا ہونا ہے ملن۔ او ملن اسے پلا نے نیچے ہی ہونا ہے۔ ادھر دریائے پونچھ اور ادھر منگلا ڈیم، اور اے ملنے پلا نے نیچے ہے۔ اے اگے پانی جتنا بھی گیا ہونا، اے سارا منگلا ڈیم نا گیا ہے، کیونکہ پانی کھلتا ہویا، کوئی چلی نہیں رہیا، کوئی ہلچل نہیں ہے اس وچ۔ تے سو اے منگلا ڈیم ہی ہے، جسے پانی کھلی گیا نا، پتہ نہ چلے کہ اے ہن پانی چلی رہیا یا کونی، تے سمجھو پھر اے منگلا ڈیم نے، اے دریائے پونچھ نہیں ہے۔ ہن منگلا ڈیم نا پانی کافی زیادہ اگے گیا ہویا۔ اے موڑ پھری جاؤ، اس تو اگلا موڑ پھرو تو اتھا تک منگلا ڈیم ہی ہے۔ تے اس طرح رنگ ہن چٹا ہی ہویا ہویا، جس طرح اے پانی چلنا ہونا تے اس طرح رنگ ہونا ہے سوہا۔ اس تو دوسری جانب تساں منگلا ڈیم چیک کرو ہے، کافی زیادہ منگلا ڈیم نی صورت حال چینج ہوئی ہے۔ دریائے پونچھ وچ جیڑا ریلا آیا اس تو بعد اجے ہور ریلے ایسن، کیاں کہ بارشاں نا جیڑا موسم جاری ہے، ختم نہیں ہویا، اور بارشاں وی آلموسٹ ہی روز ہوئی جانیاں، کوئی دیہاڑا مس کونی ہونا۔ او پار اپر دندیاں وی سوئی جیڑے نشان نظر آئی رہے نا، اے تکر، اتھا تکر منگلا ڈیم نا پانی جاسی ہے۔ تے منگلا ڈیم روز بہ روز اپر ہی جائی رہیا۔ 5 سوں 6 فٹ اپر روز پانی جانا ہی ہے۔ جدوں دریائے پونچھ نا پانی اس وچ آیا نا، ادوں تے اکے دیہاڑے چ ہی 10 فٹ پانی چڑھی گیا۔ تے ویسے تے نارمل دیہاڑیاں وچ 3 سوں 4 فٹ لازمی پانی اپر چڑھنا ہے۔ تے باقی تساں کی یہ آخساں کہ اپنے آپ کی تساں سیف رکھو ہے، ندی نالیاں اور دریاواں نے کنارے بالکل ہی نہ جاؤ ہے۔ اگر جانے ہو تو اپنے آپ کی سیف رکھو ہے، انہاں نے بالکل کول نہ جاؤ ہے۔ اے ویکھو نا تساں کتنی زیادہ عوام اتھا آئی رہی ہے چل آؤٹ واسطے۔ باقی اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔